اج نی بہوں بڑی نیوز ہے جیڑی میں تساں نال شیئر کری رہیا کہ بیس آلی سائیڈ اپروں جتنا وی کم ہے او سارا کلوز کری چھوڑسن، اور جتنی وی مشینری ہے اور سارا جیڑا سیٹ اپ ہے او ٹاپ اپر شروع کری لیسن۔ اے تساں تکنے پے او میرپور آلی سائیڈ اور اس سائیڈ اپر وی جیڑا سو اسلام گڑھ آلی سائیڈ اپر تکیا سی گیٹ او سٹارٹ ہوئی گیا ہوا بننا۔ اے لڑکے تکو سو، بالکل اینڈ پر آئے ہوئے نے اور شرٹاں شرٹاں جناب انہاں لائیاں نے اپنیاں، اے تکنے پے او۔ اور اے پتہ نہیں ٹک ٹاک بنان لگے نے یا کیا ہے۔ ہن تکو کہ کم کس لیول نے تھا، ہن وی لگے ہوئے، رستے وچ وی رکاوٹاں ہیں، لیکن اس نے باوجود جیڑا اے اتھا پہنچی ہے۔ بہت افسوس نا مقام ہے۔ اگر ہمارے اتھا میرپور نے ویورز تکن لگے ہوئے ہیں، کوئی جیڑے اس پاسے اچھنے جانے تے انہاں کی چاہینا کہ احتیاط کرن۔ ویسے وی اج گیٹ لگی جاسی، اج ٹاپ نا ویو دکھایا ہوا ہے اور سارا سامان وغیرہ شفٹنگ نا، تے اے نہیں ہوئی سکنا کہ تساں کی بیس نا جیڑا ویو ہے او نہ تکایا جائے۔ تکنے پے سو کہ پانی جیڑا ہے کافی زیادہ اوپر آئی گیا ہوا ہے اور اس نی وجہ تو رستے تو ہن تکنے پے او کہ فٹ 1.5 فٹ ہی جیڑا ہے او رہی گیا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بال ہو؟ امید کرنا کہ تساں سارے بال ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 28 مئی اور بدھ نا دن، گرمی نی شدت انتہا درجے نی، اور اج میں موجود ہاں ٹاپ آلی سائیڈ پر۔ کل جس طرح کہ میں تساں کی اپڈیٹ دتا سی، کل جس طرح کہ میں تساں کی اپڈیٹ دتی سی کہ بیس وچوں جیڑا سامان ہے او ٹاپ پر آنا شروع ہوئی گئے، اور اج نے ولاگ انہاں وچ تساں ٹائٹل تھمبنیل تکی کے اندازہ کری کندا ہوسی۔ بالکل جناب، اج وی جیڑا بقایا جتنا وی سریا وغیرہ ہے او سارا بیس آلی سائیڈ اپروں لوڈ کری چھوڑیا ہے اور ہن اسی لئی کے آئی رہے ٹاپ پر۔ باقی اس تو علاوہ کنٹینر ہیں جیڑے آفسز بنتے سن جیڑے، او وی ٹاپ پر لئی کے آئی رہے اور باقی اس تو علاوہ جنریٹر وغیرہ۔ اور اج جیڑا نا تقریباً جیڑا سامان ہے او اس سائیڈ شفٹ کری چھوڑسن۔ باقی ہے کہ میرپور آلی سائیڈ پر تساں کی کیا دسنے آں کہ گیٹ جیڑا نا، جس طرح تساں اسلام گڑھ آلی سائیڈ پر تکیا سی، اوہا جا گیٹ جیڑا میرپور آلی سائیڈ پر وی بننا سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ تے باقی اج نی کمپلیٹ ڈیٹیل تساں کی دیساں، تے جلدی نال چینل ماڑا سبسکرائب کری کنو، بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی جناب، اس سارا ویو تکن لگے ہوئے ہو رٹھوعہ ہریام برج میرپور آلی سائیڈ پر۔ سامنے تساں تکنے پے او کہ بیریئر جیڑا ہے او کھلیا ہوا ہے، اور جس طرح تساں پہلے تکیا ہوا اتھا کافی زیادہ جیڑے مشینری ہے، کریناں وغیرہ، اور اس تو علاوہ تساں سریے نا جیڑا ہے ٹریلا او وی تکیا ہوا ہے۔ اور ہن تساں تکنے پے او کہ کنٹینر ہے جیڑا او وی لئی کے ٹاپ پر آئی گئے، کیونکہ بیس آلی سائیڈ پر جیڑا کم ہے او کلوز کر چھوڑیا اور آہستہ آہستہ جیڑا نا سارا سامان او ٹاپ پر شفٹ کرنا شروع ہوئی گئے۔ اے تکنے پے او۔ اے جیڑے سائیڈ آفس اتھا بنے سن FWO نے، اے تساں اولا کنٹینر تکنے پے او کہ اس ٹریلے پر لوڈ کری کے تے ٹاپ پر لئی آندا ہے۔ اج نی بہوں بڑی نیوز ہے جیڑی میں تساں نال شیئر کری رہیا کہ بیس آلی سائیڈ پر جتنا وی کم ہے او سارا کلوز کری چھوڑسن، اور جتنی وی مشینری ہے اور سارا جیڑا سیٹ اپ ہے او ٹاپ پر شروع کری لیسن۔ اے تساں تکنے پے ہو ویو، میرپور آلی سائیڈ اپروں رٹھوعہ ہریام برج نا ٹاپ ویو ہے۔ اور ساری مشینری جیڑی ہے او ٹاپ اپر اچھنا شروع ہوئی گئی ہے۔ جس طرح کہ میں کل نے ولاگ وچ تساں دسیا سی کہ کچھ جیڑیاں چیزاں نے اتھا پہلے آئی گئیاں سن۔ اس سائیڈ اپر وی جیڑا سو اسلام گڑھ آلی سائیڈ اپر تکیا سی گیٹ او سٹارٹ ہوئی گیا ہوا بننا۔ اور اتھا وی عام جیڑی پبلک ہے اس نا داخلہ اس سائیڈ وی بند ہوئی جاسی۔ اور اس گیٹ تو اندر اندر جیڑا ہے دوواں سائیڈاں پر کم جیڑا ہے او ٹاپ والا شروع ہوئی جاسی۔ اے تکنے پیو ویو تساں۔ اتھوں ویو تساں کی میں کافی دفعہ دسیا ہوا ہے، اے سامنے تساں کی نظر آئی رہیا ہوا ہے، بیریئر لگے آ۔ اور اتھوں جیڑا نال ہی جیڑی بن، اے سائیڈ جیڑی تساں تکنے پیو بن آلی روڈ، اور اتھوں جیڑا ورکنگ سائیڈ اپر اساں جانے ساں پہلے، اے آلا رستہ جانا سی۔ اور سامنے تساں تکنے پیو منگلا ڈیم نا ویو۔ اور آہستہ آہستہ اے جتنی جگہ تساں خالی نظر آئی رہی ہے نا، ادھر سارا پانی آئی جاسی۔ بلکہ اے سامنے جیڑا تساں کی اے اٹھ نظر اچھنا پیا نا، اس کی وی کراس کری کے نا پانی اتھوں اس آبادی نے اندر وی جانا ہے۔ او سامنے نا جیڑا ایریا تساں تکنے پیو نا، اس سارے نے اندر وی پانی لگا جانا۔ اگر پانی جیڑا ہے نا 1240 وی کراس کری جائے تے اس نے اندر پانی لگا جانا۔ اے ویورز، تساں تکنے پیو کہ اج کرین ہے جیڑی او وی آئی گئی ہے ٹاپ اپر، اور جیڑا بیس وچ جیڑا سریا پیا سی نا، او سریا وی سارا جیڑا ہے او لئی آندا ہے۔ تکنے پیو، اے تاں پہلے نا سریا کچھ پیا ہوا تھلے۔ تے اے تکنے پیو نا۔ اور اس نے اندر جیڑا سریا بیس وچ ٹکیا سی نا، او سارا وی اتھا ٹاپ اپر لئی آندا ہے۔ اور کرین نی مدد نال ہن اے سارا سریا جیڑا او اس جگہ پر لاسن۔ جگہ جیڑی ہے او ایڈجسٹ کرن لگے ہوئے ن۔ کرین جیڑی ہے نا ہن تھوڑی ہور اگے کیتی ہے اور ٹریلے کی جیڑا او اس نے نال آنن لگے ہوئے ن، کیاں کہ اے جیڑی جگہ ہے اتھا تک اتھا سریا پیا ہوا ہے، باقی جیڑی اے جگہ ہے نا اس جگہ نے اندر جیڑا اے اتھوں اپروں ٹاپ اپروں لاسن اور اس جگہ پر سریا رکھسن۔ اس سائیڈ اپروں تساں خوبصورت جیا ویو تکن لگے ہو منگلا ڈیم نا۔ بوٹ جیڑی ہے او آئی رہی ہے اپنی منزل نی طرف۔ اج ہوا جیڑی ہے او کم ہے، اس وجہ تو جیڑا اتھا اوپر کھلتے ہیں بڑے سکون نال۔ ویسے نا سم ٹائم ہوا اتنی زیادہ تیز ہونی ہے کہ اس جگہ چ کھڑے ہونا جیڑا مشکل ہونا، کیاں کہ اس سائیڈ پر بالکل کوئی رکاوٹ نہیں ہے۔ اور اے تکنے پے تساں کہ جس جگہ پر سریا سی نا، اے سارا ایریا جیڑا او خالی کری چھوڑیا ہوا ہے۔ اور جتنا وی سریا سی سارا اس ٹریلے نے اپر لوڈ کیتا ہوا ہے اور ٹاپ اپر لے آئے۔ اور سامنے تساں کی ترے جیڑے کنٹینر نظر اچھنے سن، اور اک جیڑا کنٹینر ہے او تساں جیڑا سٹارٹنگ ولاگ وچ تکیا ہوا ہے، اپر ٹاپ اپر آندا اور اس جگہ تو چائی کے آندا ہوا ہے، اور باقی دو کنٹینر رہی گئے نے اور اے وی اج ٹاپ اپر آئی جاسن۔ باقی اس سائیڈ تساں تکنے پے ہو میرپور اسلام گڑھ بوٹ سروس۔ ادھر تساں تکنے پے ہو کمپریسر نے نال پائپ جیڑا فٹ کری چھوڑیا ہوا ہے۔ ہاں، تکنے پے ہو۔ ہن اسی کمپریسر کی سٹارٹ کرسن، چابی لگی ہے۔ تے اتھوں جیڑا نا ایئر جاسی، جیڑیاں میں تساں کی کل اتھا پئیاں سن، جنہاں نال اے ڈرل کرسن، جیڑیاں مشیناں سن، او سامنے او اینڈ اپر لئی گئے اور بندے وی اتھا پہنچی گئے اور پائپ جیڑا اے وی اتھا پہنچی گیا کمپریسر آلا۔ اور نیکسٹ جیڑا سٹیپ ہے او اس پلر نی جیڑی ٹاپ ہے، اسی کٹنگ نا ہے، او وی انشاءاللہ تساں کی کل نے ولاگ وچ دساں گیا کہ ہوئی سکنا کہ اج شامی یا کل جیڑا اسی کنٹینیو کری چھوڑسن۔ پہلے اس نے ڈرل کرسن، جتھوں اس کی کٹنگ کرنا ہے، اس نے راؤنڈ وچ جیڑا ڈرلنگ ہوسی اور پھر مڑی کے اس کی کٹسن۔ تساں ٹاپ ویو تکنے پے ہو، رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ۔ استاد بہی گئے۔ پہلے ٹاپ والے بکسے چ بیٹھے سن، ہن پچھلے وچ بیٹھے نے۔ اور ہن تک او جیک جیڑا ہے، او ایکٹیو ہوئی گیا۔ بہت سپیشل ویو تکنے پے ہو۔ ویسے تاں تساں اس تو پہلے وی ایہہ ویو کافی دفعہ تکیا ہوسی، لیکن اج نے ویو نی خاص گل ایہہ ہے کہ ایہہ ویو جناب تساں رٹھوعہ ہریام برج ٹاپ اپر تکنے پے ہو۔ اے ادھر تکو منگلا ڈیم، ہن پانیاں نی کوئی ٹینشن نہیں ہے، نہ اتھا پانی اتھا تک اچھسی تے نہ کوئی۔ تے ہن جناب انشاءاللہ اتھوں کم مکمل کری گئی تے اے ساریاں جیہڑیاں مشیناں نا اے اتھوں بن جاسن انشاءاللہ تعالیٰ۔ کنٹینر ہن جیہڑے، او وی اج بیس اپروں ٹاپ آلی سائیڈ اپر آئی گئے ہن، اور باقی جتنا وی اتھے سریے نا جتنا وی سٹاک پیا سی، او سارا وی اج میرپور آلی سائیڈ اپر آئی گیا ہویا ہے۔ اے تکنے پے ہن جناب جیہڑے ٹک ٹاکر اتھا آئے سن، شرٹاں شرٹاں لائی کے جناب اتھا ٹک ٹاکاں بنائیاں تے ہن اج جائی رہے ہن واپس۔ اس ٹریلے کی وی اگے لے کے جاسن اور کنٹینر کی اپروں کرین نی مدد نال لاسن۔ کرین جیہڑی ہے او دوبارہ اپنی بیس اپر کھلان لگے ہن۔ پہلے جیہڑا وے او سریا تساں کی دسیا وے، اتھے لایا وے، ہن کنٹینر ہے جیہڑا ایف ڈبلیو او نے جیہڑے اتھے سائیڈ آفس بنیا سی، اس نا کنٹینر ہے جیہڑا او اس کی ہن ٹریلے نے اپروں لاسن۔ کنٹینر کی چواں کونیاں چوں جا سنگلاں پائیاں سن اور کنٹینر جیہڑا ہن ہوا وچ ہے، ٹریلے نے اپروں چکن گیا ہوا ہے۔ ہن ٹریلا جیہڑا وے او اسی اگے لئی جاسن اور کنٹینر کی جیہڑا او بیس اپر رکھی چھوڑسن۔ تے تساں ویو تکنے پیو میرپور آلی سائیڈ نا، اور اج تساں کی وہ بڑی اپڈیٹ جیہڑی ہے او دتی ہے کہ جتنا وی کم ایسی بیس نا او سارا فائنل ہوئی چکیا ہوا ہے، اور بالآخر ایف ڈبلیو او اپنا سارا جیہڑا سامان ہے اس کی شفٹ کری رہی ہے ٹاپ اپر۔ اور کل جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ کافی زیادہ سامان جڑا کل وی پہنچی آیا سی، اور مین جڑا سامان ہے اج جتنا وی سریا سی بیس وچ، او سارا ٹاپ اپر لئی آندا وا۔ اس تو بعد کنٹینر ہن جڑے، جڑے انہاں نے سائیڈ آفس بنائے نے اتھے، اس نے انہاں ساریاں کی وی جڑا ٹاپ اپر لئی آندا وا، اور باقی جڑا رہنا جتنا وی سامان ہے او سارا وی ٹاپ اپر آئی جاسی۔ جی جناب، اے تساں ویو تکنے پے او بیس نا، اور ورکنگ سائٹ اپر میں تساں کی اج ٹاپ نا ویو دکھایا ہوا ہے، اور سارا سامان وغیرہ شفٹنگ نا، تے اے نہیں ہوئی سکنا کہ تساں کی بیس نا جڑا ویو ہے او نہ تکایا جائے۔ تکنے پے او تساں کہ پانی جڑا وا کافی زیادہ اوپر آئی گیا وا، اور اس نی وجہ تو رستے تو ہن تکنے پے او کہ فٹ 1.5 فٹ ہی جڑا وا او رہی گیا وا۔ ہوئی سکنا کہ جڑی اگلی اچھنے آلی رات ہے، اس وچ پانی جڑا وا نا اس بالکل بیس تک پہنچی جاسی، جتھوں اے ٹری کے اگے جانے۔ اس واسطے ہن اس سائیڈ اپر جڑا کنکریٹ پروسیس ہے او مکمل کرنا مشکل ہے۔ اور راتی جڑا وا نویں سٹیپ وچ کنکریٹ فائنل ہوئی چکی ہے، اے تکنے پے او۔ اور ہن صرف اک سٹیپ ہے جڑا او وی رہی گیا وا بالکل، جتھے تساں کی اینگل لبنے نہ پے، جتھے تک سریا وا، اتھے تک اک سٹیپ جڑا اور اس نے پیسی کنکریٹ، تے پھر اے جڑا ہے نا آخری پلر نا جڑا کنکریٹ پروسیس ہے انشاءاللہ مکمل ہوئی جاسی۔ اور پھر مڑی کے ٹاپ اپر جڑا کٹنگ نا جڑا میں تساں کی پروسیس ہے، او تساں کی میں پہلے دسیا وا، او تساں نال شیئر کرساں کہ ٹاپ اپر انشاءاللہ کم شروع ہوئی جاسی۔ باقی جس طرح تساں تکیا وا اج کہ سامان وغیرہ جتنا وی ہے وا، او سارا ٹاپ اپر لئی گئے۔ اے سی رٹھوعہ ہریام برج نی اج نی ورکنگ سائٹ نی اپڈیٹ، کہ پانی جڑا بہت زیادہ ہوئی گیا اور اس سائیڈ ہن کنکریٹ پروسیس کرنا جڑا او تقریباً مشکل ہوئی گیا وا۔ جی جناب، اے سی اج نی تازہ ترین اپڈیٹ اور بہت یادگار جناب اے پل سن جڑے تساں تکے اج نی ویڈیو چ کہ الحمدللہ بیس آلا کم جڑا او فائنل کری کے تے کمپنی جڑی ہے او ٹاپ اپر آئی گئی ہے اور انشاءاللہ ہن ٹاپ اپروں جڑا ہے او پل نا کم سٹارٹ ہوسی اور انشاءاللہ تعالیٰ اے تساں نیاں دعاواں نال اے پل جڑا اپنے مقررہ وقت تو پہلے فائنل ہوسی۔ تے اسے نال اج نے ولاگ تو اجازت، مزید جڑی بھی نویں اپڈیٹ ہوسی او تساں نال انشاءاللہ لازمی شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔